روز عرض احترام بود. امیدوارم که یکی شما خوب صحت سلامت و سربلند باشین. یک چند روز میشید میخواستم بعضی نوار داشته باشم. بسیار متاسفم کمی بگیم وقت و دیگر از یک طرف دیگر سلامتی برای ما اونقدر بگیم که ما تونستیم نوار کنیم. همین سر از خوب خواستم و کمی نوارها داشته باشم، اما نام این نوارها را مینوس ها مانم، یعنی مینوس هایی که حکومت میکنه تاجیکستان یا خود خلق تاجیک راه میدادگی مینوس ها را بگیم که کم کم گپ زنم تا که هموطنای عزیزم تا که درک کنن. من پیشم گفته بودم که ما مکتب سیاسی نداریم در تاجیکستان. متاسفانه که ما سیاست سازیم. سیاست از تنقیدها ساخته میشه و نه از تعریف ها. اولین چیزی که بگیم اروپا یا امریکا اینقدر نایل هستند در همون پیشرفت هستند در ساحه سیاست است، بس که از اینا برعکس تعریف ها را منع میکنن، تنقید ها را آشکار میکنن، یعنی میمونن. یعنی آدمی تعریف میکردگی را میگه طرف بشی وقت نگی در تلویزیون دو کده برای ما یک تنقید میکردگی در کاره واس یا بیو که تو تنقید میکنی و مرحمت که خوب گپ زد. یعنی تنقید ها بسیار جای دارن در اروپا، در امریکا. اگر تلویزیوناشون ما و شما اگر ببینیم دوی ما بگیم که همین چپ راست تنقید ها است، چپ راست تنقید است. برای چی؟ برای اون که میگن چشم مردم تیز میشود، چشم حکومتدار شیره بسیار میگیره. برای همو اونو نه اونقدر میبینن کمبودی ها را، اون چیزی که بگیم خلق عادی میبینه. همین خیلی است. مثال عادی ترین چیز همین درد بیسویتی را یگون حکومتدار میدونه که چی است همین درد بیسویتی؟ نه، ایرا کی میدونه؟ خلق عادی میدونه. داغ بیسویتی را، داغ خنخری را یگون فرزند دیپوتات، پرزیدنت، رئیس، وزیر میدونه میره؟ نه، ایرا کی میدونه؟ داغ زمستان خنک بدن، در خانه خنک زندگی کردن، اینا آدمایی بگیم که همون عادی میبینه. البته که وقتی این مسئله ها رو بیشتر مسئله داغ مسئله جامعه را بگیم که همون آدم های عادی میتونه ببینه. برای همون وقتی اگر امکان با آدم های عادی که داده شید تا که آدم های عادی بگیم که همون توانایی بگیم گفتار داشته باشند، توانایی این چیزها را داشته باشند و حکومت اگر به عقل باشه از اینا بگیم همون معما را که دید از خلق که شنوید این معما است در بگیره بگیم راست کنه، یگون مشکلی نداره و این مشکلی ها گم میشه. بگیم که تنقید ها را محکم میکنن و برای بگیم که همون تعریف ها، برای تعریف ها چی میمونن؟ یعنی بسیار یک راهی کلان میمونن. تمام اون دردهای جامعه دای ما بگیم که از یک طرف بالایی بگیم یعنی جقیدگی نمیبرویه، از طرف ارگان، از دیگر طرف، از طرف دیگر باشه تعریف ها اون دردهای جامعه را روپوش میکنه. اما مثل همونه که یک انسان بیمار هست جونش درد میکنه و غیره هست، او انسان با همون
доруи ношпа меган ё доруи карахкунанда меган ку ҳамон дарди худа карах мекунад. имрӯза бигем ҳамо ҳукумати ҷумҳурии Тоҷикистон айнан ҳамин чиз аст. ҳамо кӯшиш мекунад ба ҳамон ношпа халқа карах кунад, яъне ки ношпаи халқи ҳамон таърифу тавсияву бигем рақс бозиву нами чизҳои бемаъниву ки аслан бигем ин ҳалли масъалаи ҷомеа нест. ҳамин чизҳо қатъӣ мехоҳад ҳукумат бигем ки шуморо чикор кунад, карах кунад ва ин рафта рафта агар то чанд ҳамо дард агар табобат накунӣ, ношпа қатъи карах кардан бигирӣ, ақаллан дандонтон дар кунад, ин чиза дидагӣ астем. яъне оқибат рафта рафта дигар ношпаам дестхуд намекунад, яъне дигар маҷбур мешавӣ ки ӯро ё канда партоӣ ё дигар аз пайш шавӣ, яъне ин чизи дигар оддӣ ҳал мешиданӣ нест. ҳамчунон бигем ҳамин масъалаи дардои ҷомеаам ҳамин аст. то чанд агар ира ба рақс бозӣ пинҳон мекунанд, як муҳлат карах мекунанд, як муҳлати дигар ба зӯриву ба намедонам буқагӣ карах мекунанд ира, аммо ин маънои ӯро надорад ки ин дард яъне кӯҳна намешавад, оҳиста оҳиста рафта кӯҳна мешавад. хулас бармегардем, яъне ки мавзӯра маъноша фаҳмонда тонистам ки яъне мо дар кадом масъалаҳо имрӯз суҳбат мекунем, айни ҳол вақти бидагимона дар кадом масъала масраф мекунем. хулас калом хусусан бигем ки масъалаи мисол Талбаков, биё оддитаре мегирем, Талбак буд, доира буд, Тавлак буд, ки буд дар бораи гап задан ба наздики биромад як навораш ҳамин интернетам сервиси то хӯрда истодааст ки мо одамои хубем, мо дӯстира пост медорем, мо намедонам Ӯзбекистон намехоҳем чиёмон ганда шава, шумо торихҳои моро дуздида истоде, шумо дуздҳо ҳастен, бигем короче як ноиталӣ, як каме ноиталӣ. бибинед дӯстои азизам, вақте ки агар воқеъ аснод дошта бошем, воқеъ агар гуфти ҳамун гапо ҳамун масъала боша, агар мо чо мекунем ин дарда карах карда оқибат оварда бигем ки талх кардана. чаро мо намеброем имрӯз факт аснод далел бигирем, китобҳо ва ғайраҳо биброрем, бигем ки бародарои азизам биёед мо дискуссияи дӯстӣ мегзаронем. хоб ман дар зери комментшам навиштам, гуфтам муҳтарам Талбаков, Талбакови муҳтарам, бибин инсон чаро устуғона дар партовгоҳ мепартояд? барои он ки ӯ инсон устуғона хӯрда наметавонад, яъне аввалин чизе ки жӯлуткаи ӯ устуғона ҳал карда наметавонад ва дандони ӯ устуғона майда карда наметавонад. агар ки инсон устуғона хӯрда метавонист, ҳеҷ вақт ӯро дар мусорка намепардозад. яъне ин гапи ты маънош, яъне ты ҳамон чиза факт аснод далел ва ғайраҳо ҳал мекардагӣ надорӣ, барои ҳамоам мепартоиш, яъне ки жалс давид мекунӣ, хита бачаи хуб мегирӣ. фарз кардем, оддитарин гуфтам, агар уқадар ты хуб бошӣ, уқадар ты раҳмдил бошӣ, уқадар ты дӯстиву дигара пост бидорӣ, дар барат қаллиқ лақай зиндагӣ дорад. чаро забони ӯро пост надоштен, чаро номи ӯро пост надоштен, чаро намедонам ва ғайра ӯро пост надоштен, агар қадар шумо дӯстӣ пост дошта бошед. яъне ин нишон метад ки ты ё аснод надорӣ, ё аснодта исбот карда наметавонӣ, хоб ё ва ғайраҳое ки бигем ки хитаки аз зуромаду аз чира хита имрӯз хестаи бачаи лоло гирифтагӣ ки мо лолоем, ино ки хастана, мо ира намехоҳем. хе факт бихе конкретна
دی دنیای لالوگی نیست. این دنیای نمیدونم ما خوبم شما گنده چرا این کار میکنین. این همه مرزای فهمد مرزا رهوی کرد و ما میخواهیم این دوستی را نه این طرح چیز نیست. فقط اسناد برو. ما خلقم ترک زبانم. ما تاجیکستانیم. یعنی برای ما جایی که زیست دارم عزیزتر است. افضلتر است و بالاتر است. خیز برو بیار پارتو من امروز یاردم میتم. من کمان در خوش میشم تاریخ بیار من میخونم میبرورم قطعی در کمان در خوش میشم اثبات میکنیم که همین تاریخ هایی که اونا امروز نوشته ایستادن اصل دروغ است. یعنی راسترش خودت هستی. ما هستیم تاجیکستانی ها هستیم تاجیک ها هستیم. مرحمت بیار دخ داری بیار. این مسئله یک بود. امروز ارالش بود صحبت میکنیم چندین مسئله های کوتاه صحبت میکنیم چندین مسئله ها. این مسئله یک بیار مرحمت من قطعیت هستم پرتو من اثبات کنم. بهانه نه که فارسی است این انگلیسی نوشتگی است و غیره. امروز گوگل پریود است میفهمی 98% چوت که پریود میکنه میتا ترجمه میکنه. یعنی ترجمان هست. من خودم ترجمه میکنم. برای من ترجمه نکن. بیار کتابای بعدی نوشتگی را مرا نه شاهنامه نه فلانی است نه دکزت است نه کتابهای را بیار که اصل داشته باشه. این بگم که 50 ساله و 100 ساله و 80 ساله پیش نوشتگی چیزا اینا اسناد دلیل فقط چیده نمیتونه. از بس که چی ازبک‌ها هم همین چیزا را نوشتگی هستن قزاق‌ها هم همین را نوشتگی هستن قرغز‌ها هم نوشتگی هستن و غیره. یعنی که علم تو چند روش کردن گرفت اونا گرفتن از گوناگون اسنادها برای خودشون بگیم چیکار کردن ساختن. برای ما استوچنیکای قدیم را بیار که در این کتاب ها بعد از اونها گرفته ثبت شدگی باشه. یعنی اثبات کردن دلیل ها از این است. من گفتم من در برت هستم همچه تاجیکستانی و میخونم ترجمه میکنم بیارم کدام سال ها بود کدام عصر ها بود کدام چیز ها بود همه ایره یک تا میگیرم میارم سرجم میکنم میبرارم قطعیشون بحث میکنه میبرارم میگم که نه برادرو ما اسناد داریم نه چیز نه جای نه خیل میگه شما اسنادتون بیاره خوب ترین ساده ترین کده حل میکنه. خب اینا میگذره. یعنی نویتالی نباشه خودتون ما دموی خوب بمو بچه خوب بمو ما نمیخوایم جنگ جنجال شد برای همون ما فکتمون رو نمیبروریم. این خیلی نیست. داری فکت مرحمت که داری فکت مرحمت که بگی برور بیار میبروریم خطیشون بگیم دست با گریبون میشیم میگیم این اصلا تاریخ در تعلق داره و در تعلق داره. در برای من گفتم که ابلی ابن سینا را او میگم بابامون است. یعنی این حق او دارن میفهمی؟ این یگان مشکلی نداره 100% است برای اون که ابوعلی ابن سینا در دولت تولد شد در زمانی که اون دولت یعنی قرار داشت یا که نمیدونم تعلق با دولت قراخانی ها بود همون منطقه عیناً همون سمرقند. برای همون ایرا ورق شبالو نکرد. کدام ازبک من نشنویدم که بگه که ابوعلی ابن سینا ازبک است. میگه بابامون است فارس است بابامون است یعنی ملتش فارس است تاجیک است. این یگان بگیم که مشکلی نداره در این بگیم که چیز مسئله. خب من قلق هستم. من اگر هر چی هستم نیستم من بگیم که برای تاجیکستانی ها بعد از 100 ساله ها همچون بابا میشم همچون بگیم قهرمانش میشم همچون بگیم که یک انسانی که در این جامعه سهم گذاشتگی انسان میشم و اگر ازبک‌ها بگن که بابای ما است و هم حق دارن و تاجیک‌ها بگن که بابای ما است و حق دارن برای که من تاجیکستانی هستم. یعنی این چیزا را باید بگیم که ایالا درک کرده بعد سخن کردن در کار است. هیچ یگان انسان ابوعلی ابن سینا را ازبک کردگی نیست. ابوعلی ابن سینا فارس ایستادگی است و بد هست و میمونه. این چیزا اول یک بار خوب ببرورین بعد از اون چی کنید. و مسئله دیگه میگذاریم زیانایی که
بگیم که خودی تاجیک امروز یا نمیدونم حکومت تاجیکستان یا خلق تاجیکستان به ضرر خودشون کار میکنن. مسئله دیم همون قبول نکردن خصوصا اقلیت های ملی، یعنی اقلیت های کم با همون نام های خودشون که اون چیزی که خودشون اعتراف دارن، مثلا قلق، لقای، لولی تبار، قلق، لقای، لولی تبار، بگیم که یعنی با همون ملت های خودشون، با همون نام های خودشون اعتراف نکردنی بگیم که این حکومت مینوسش در چی بود؟ من درباره همون بگیم که میخوام مینوس هاش صحبت کنم. میگذاریم درباره مینوس های همین مسئله ها. لولی تبار ها برآمدن همشون مالال بگیم که پاسپورت تاجیکی را گرفتن، در جای ملت نوشته شد باید این چیز حتما باشه، ولی بعضی ها میگه که ما نمو شهروند تاجیکستان می نویسیم. این اشتباه است، این اشتباه است. مثال گیریم برآوردن لولی تبار پاسپورت در جای همون ملت چه تاجیک نوشته، بس هر بلند ملت تاجیک نوشته. لولی تبار ها هم آمدن گفتن که ما تاجیک هستیم بنویسین تاجیک و او دواست تاجیکی هم دارن. همه اینا صاحب پاسپورت شدن، برآمدن از روسیه و اروپا و هر جایی که تونستن رفتن و برآمدن زن گولکاشون، کودکا در دستاشون، زناشون بگیم چیکار کردن، یعنی همون کسب باباگی خود که او نام میبرن طلبیدن و طلبیدن. در جامعه جهان، در دنیا، اونا تاجیک هم یک طلبنده نشون دادن. همه لبای جدا میکپن پاسپورت یا که میپرسن همیدون سرحد دیگر جا، یعنی که او همون لباسای بگیم که همون واریانت آخران میپوشن، بگیم همون تیتی پیت، چرک و غیره ها، و برای همون کسب کارشون و منتالیتت شمی است داده. در دنیا تاجیک دیگر هم چه بگیم یک چرکک، همچنین طلبنده. انسان هایی که تاجیک نمیشناسن پیش از تاجیک در اونجا کیا رفتن؟ لولی ها رفتن، لولی تبار ها. یعنی این تحقیر تنقید به لولی نیست. من ریال اون چیزی که بگیم که انالیز کردم و همون تفتیش کردم از همون مسئله ها گفته ایستادم. خب همه اینا برآوردن در جای هایی که ولی تاجیک نرفته بود، تاجیک امیگراسیا نداشت، تاجیک کوچه ها نمیبرآمد، تاجیک بگیم که و غیره و غیره و غیره تاجیک بود، تاجیک در خانه بود، تاجیک از خانه بیرون نمیبرآمد. لولی با پاسپورت تاجیکی با نام ملت تاجیک رفت در تمام دنیا، چه روسیه، چه قزاقستان، چه دیگه آسیای میانه و آسیای بیرون از میانه و دیگر تو اروپا و همه جا را چیکار کرد و همون لباسای چرک برآمدن بگیم طلبیدن. یعنی جامعه جهان تاجیک پیش از تاجیک دیدن لولی را با نام تاجیک دید. همون بگیم که گدایی میکردگی انسان ها را بگیم و که کسب بابگی میگن من کچی ندارم. یعنی این برای تحقیر، برای تنقید نیست، برای تحقیر تنقید نیست. یعنی اوجه ایجا پال راست تقرص بگیم که یک اودار وزمین در نام بگیم که همون ایمیجی بگیم تاجیک، کلتوری تاجیک، یا نمیدونم دوایی که از سینا و رودکی و سامانی و ساسانی میکنین اوجه تخرس یک ایمیج تونده که یا در وزمین آمده زده شد برای که آدمایی که انسان دیدن تاجیک نوشتگی است در کوچه ها طلبیده استن. یعنی این گنده مینوسی کلامه. انا تصور کنید همین مینوس های دیگر را سطح های دیگر شا بگیم قلق دیگر انسان ها با نام تاجیک نوشتگی در پاسپورت تاجیکستان است، اما تاجیک نوشتگی هزارها پرستوپلینی ها کردن. السلام علیکم. در لبای جا بگیم که دینش من یک چی را دیدم، اما ویکیدی را که همون جوانهایی که جوانهای تاجیک میزدیم پلوش هم میگرفتین، یک مافیا تشکیل کرده بودن. یکی از اونها قلق است از یوان، ما میشناسمش رو. یکی از اونها قلق است.
همون توجیک نوشته است در پاسپورتش توجیک است وی کدیستان همش توجیک خب یعنی این در روسیه ای کار کرده است یکیش خلق است توجیک نوشته است در پاسپورتش مثال اینو همشون میگن اودار با آمدی شما توجیکیزاسیا میکنم گفتگیتون این اودارها اومده یعنی در ایمیجی بگیم که خیلی توجیک میامیزن یعنی این چیزا بگیم برادرای ما یا هموطنای ما یا انسانایی که سیاستمدارهای ما این چیزا بگیم درک نمیکنن بله در تاجیکستان مثال پرتوگاهخانه هست مثال را میگن که موسرکا میگن مودا روسیشتا در تاجیکش پرتوگاهخانه میگن در ازبکو را اخلاتخانه میگن اخلاتخانه گفتگی گه نیست یعنی کم پرتوگاهخانه را در خونت هر چیزی نو در کاری چیزی وایران جزیر مثال پوچاق موسر پسر است در اونجا میپرتو یعنی چیزای غجده هم خیلی است بله در تاجیکستان خلق لقای همون مثل بگیم هم پرتوگاهخانه استفاده میشود ریال مثل پرتوگاهخانه استفاده میشود چه خیلی گفتنده هر چیزی غج داره تاجیک میگه و خلق است مثال سنگک سفر را میگن خلق است امام علی را میگن خلق است رمضان رحمزاده را میگن لقای است به یگان اثبات به یگان دلیل به یگان فکت که ببرورن بگنی نه این فکت است مثال گیره ما یگان مشکلی نداریم فکت برای چی برای اینکه ما ایوارا تاجیک نوشتگی هستن در حجتاشون در تاریخشون در تمدنشون تاجیک نوشتگی هستن گرچه اگر لقای هم باشه نیمیس هم باشه هندوس هم باشه تاجیک نوشتگی است هر چی گناهی است توجیک نوشتگی است تو را گفتنت خطی که نمیدونم ملتش ای هست ملتش فلان است ملتش دیگر است این با دهن میگیم رنگ موسرکخانه دا برده چیزای غش دا پرتافتگی واری میشه یعنی خودمون با کلا گرفته نمیتونیم امروز لقای بگیم قلق در تاجیکستان مثل یک پرتوگاهخانه شده است چی چیزی غش دارین چی چیزی بد دارین در سر قلق میزنین در سر لقای میزنین یا لقای بود یا قلق بود یا فلانی بود یا فلانی یعنی که ببینید تمام ایازی که امام علی را امروز آمدین میگه قلق است یگان اثبات ندارم پروست همو با یک نمیدون میفالوگیا بگیم یا نقل بگیم یا پروست ساخته بافته خاطری که جان خودشون خلاص کنن گویا که در تاریخ تاجیک از تاجیک آدم بد نمیبره اما بد این از قلق است از لقای است یعنی ما بدترین انسان ها یک پرتوگاهخانه یک موسرخانه وارد شدگی هستیم که تاجیک هر موسری داره میاره دما میپرتو اگر همینا را تاچ و تاچ خداشون دا بتین یعنی برای یک انسان ملت خودش تاجیک گرفتن ده این باید نباید بگیری که بیا با دهانی بگم من تاجیک هستم در پاسپورتش تاجیک بنویسی تاجیک بدنش باید اثبات کنه ورتاش باباش ماماش خالش عماش یعنی این چیزی نیست که ملت بیاری بگیم که من تاجیکم بگم ما حاضر بنویسم خدمت برام مثلا تاجیک می نوشتم همون زمان نوشتم می رفتم کار میکردم دلشی با می برآمدم یا تا پرستوپلینی وزمین میکردم تاجیک است مثال اگر میکردم نامی کی بعد است نامی تاجیک بعد است اگر ما میکردم برای همون یعنی که وقتی که ما همون مکتب سیاسی نداریم همون مکتب سیاسی که نداریم مثال همین مینوس ها دا و همین بگیم که کمبودی ها دا ما رحمتیم ما نباید بگیم که ما ببینید ما میترسیم لولیتابا را اقرار شویم که اون لولیتابا است در تاجیکستان است نمیدونم از چی میترسیم و ما این ترس ما باز میاد بازیان ما تمام شد بازیان ما تمام شد برای چی برای اینکه گفتم که پیشتر یعنی همین مسئله ای که در تمام اینجا برآمدن ما تاجیک گفتن تاجیک ما تاجیک میگن خب یعنی ما چقدر بگیم در مینوس رفتیم یعنی خلق تاجیک چقدر با مینوس رفتیم که با تمام فرهنگ تمدن و فرهنگ و تمدن در همین چیزو چقدر بگیم که خودی ایمیجی تاجیک خودی نامی تاجیک ده چقدر آوردن ضربه زدین خودتون با دست خودتون زدین ایرا بعد نمیدونم گناهگار فلانی این فلانی خودی بگیم همین جنگی نوا تاجیک خیس کشت گفت که تاجیکا را ازبک کشت امروز خودی تاجیک کشتگی انسانو چی از این طرفش چی از اون طرفش
бо ном қаҳрамон ёд мешавад дар тоҷик. крайни мега шумо узбако моро киштен, шумо қалғо моро киштен, шумо лақаё моро киштен. яъне бибинед тамоми чизи бада боз меёран дар сари бигем боз ҳам партовгоҳхона, боз ҳаму мусурхонада чизҳои бадошона мепартояд. мо дигар ҳамон нақши бигем дар тоҷикистон нақши як мусурхонаро дорем бозӣ мекунем. мо як мусур ҳастем, яъне ки як мусурхона ҳастем. тоҷик чӣ ғаҷдӣ дора меёра да мо мепартояд. яъне 90 мо гунаҳгор, тоҷик развиватсия намекуна, мо гунаҳгор, тоҷик давлатша гум мекуна, мо гунаҳгор, намедонам тоҷик преступление куна, мо гунаҳгор. тамоми чиз да бигем ки мегардона, мега ки амин узбак гунаҳгор, қалақ гунаҳгор, лақай гунаҳгор. яъне доимо тоҷик дар ҷое ки ошибкаи худша осознават куна ва уро справит карданда ҳаракат куна, яъне ислоҳ кардани хатогӣ. агар он вақте ки та ошибка та хатогӣ та нафаҳмидӣ, та значит уро ислоҳ карда наметавонӣ. барои фаҳмидан дар кор аст. барои як олими як нависанда дар як ҷои як замоне дида будам, сомнение начало сознания гуфтагӣ аст. яъне сомнение ин начало сознания аст. агар ки ҳадиақал ту сомневатса кунӣ ҳамон масъалаҳода, яъне ту осознават кардан асар мекунӣ. ҳадиақал ту ҳаму камбудиҳота ки дидӣ ва уро иқрор шидӣ ки бале соли 90 мо ҷанг кардем, хатогӣ болои чӣ буд, аз чӣ масъала сар зад, динӣ буд, дунявӣ буд, намедонам, биё камбуди минтақавӣ буд. бибинед солҳои ссср чӣ қадар бигем нафратҳо байни маҳаллаҳо буда. духтар намедоданд. ин як минуси калон буд. қидагӣ надоштанд, хештаборӣ надоштанд. ҳар як маҳалла мисли худаш дик калон мешид. бигем ақидаи худаш қатӣ, рафтори худаш қатӣ калон мешид. ин бисёр вазмин буд. мисол бадахшон қатӣ хатлон вилояти ямр мезаданд. хатлон дар дохили худаш райони ямр мезаданд. районҳо дар дохили худаш қишлоқи ямр мезаданд. қишлоқҳо дар дуруни худаш кӯчагӣ ямр мезаданд. яъне тарбия набуд. ин чизодам ҳамашда боз меоя лақай қалақ гунаҳгор мешавад. яъне мо минусҳои худмона, камбудиҳои худмона ҳеҷ гоҳ мо осознават намекунем ки то ки мо ора ислоҳ кунем, то ки мо аз пай бигем ки ислоҳи он чиз бошем ки чаро мо дар ин чизо раҳ додем, чаро мо ҷанг шидем. ман аз хурдӣ ёд дорам, яъне ки ин қишлоқ бо ин қишлоқ соз намегирифт. чӣ дар тӯй боша ки ман як бачаи дар ссср таваллуд шидагӣ ҳастам. яъне ки як дайраи обозӣ ё як канали обозӣ ё бассейни обозиро ду қишлоқ байни хичон тақсим карда наметавонистанд. ягон рӯзе набуд ки фарзандои ду қишлоқ биёянд дӯстона дар як ҷо бишинанд, авқот бихӯранд, нон бихӯранд, ё тӯй бигзаронанд, ё худоӣ бигзаронанд. дар худоӣ ҳам мезаданд якдигара. дар тӯй ки худо задагӣ буду тӯя, барои ҳам тӯе набуд ки ҷанҷол нашида бошад. яъне ин бигем обозӣ тобистони дуроз бояд бигем ки и қишлоқ бо и қишлоқ биҷанга гудак бош. ҳатто ки то ҷое омадагӣ буд ки дигар бигем калтак ремен бигем ременои комбайно даст ку ҳам хеле ремено тракторо даст. яъне ки бо сангу оқибатш омада буд ки бигем ки мардум ба рагаткаву фалахмону овозӣ мерафтанд. яъне у тараф ин тараф имрӯза бигем ки як мисли украинаву россия буд масъала. ҳамин шиша метит мезаданд. на салом буд байнашон, на алек буд, на дӯстӣ буд, на ҷӯрагӣ буд. яъне ин аст ки бигем ки ҳамон минусҳои мо мардуми тоҷик бигем ё тоҷикистон бигем, мо аз ин минусҳои худомон ҳеҷ гоҳ бигем ки ҳарф намезанем ва ҳеҷ гоҳ мо иёра ёд намекунем, ҳеҷ гоҳ кӯшиш намекунем ки мо дар ислоҳи ин чизҳо бошем ки то ки мо инҳоро ислоҳ кунем. аммо мо дорем доимо чӣ кор мекунем? мо дорем доимо ба якдигар
یک دو سه مینوت دارم اینجا چیکیم ما داریم دویم و در یک دیگر بگیم که دشمنی میکنیم و هیچ وقت خطای خدا مینوسی خدا ما به کلا نمیگیریم و امروز هم داریم همین چیزها را بگیم تنبا میکنیم میریم. من برایش میگم ای هموطنان عزیز برادرای عزیز و غیره یعنی که انسانو را معین کردن در کار انسانو را حقیقت توچکه و غیره نقطه باید ما بدونیم باید ما درست تربیه بتیم. امام علی از امروز خلق است رمضان رحمزاده فلانیش لقای است امروزه ورسیای تاجیکستان قطعی اشیبکای خود به کلا گرفته نمیشوه ورسیای تاجیکستان مردم تاجیکستان قطعی حکومت در دست لقای قلقو است برای همون لقای قلقو تاجیکا را بد میبینه برای همون تاجیکستان را بگیم که فلان کرده ایستادن تاجیکستان در این روز آمده است مردم در این روز آمده است اینا رحم به تاجیکا نمیکنن این ورسی است یعنی که این چیزی است اما این گپاشون یا نمیدونن که نسل هایی که کلان شده ایستادن و بین آن نسل هایی که بگیم چه قلق باشه لقای باشه دیگر باشه این بین اینا نفرت پیدا میشه بدبینی ها پیدا میشه کمبودی ها پیدا میشه من خصوصا برای چی من همه بعضن چیزا را بگم برای چی در سیاست اومدم برای چی داخل شدم برای چی اولین در اومدم گفتم من قلقم میدونیم برای چی برای که خودی اپوزیسیا از عمرال قوات خدماتی سرکردگی و اطرافیاش یعنی که اینا از دینی ما نیستن اینا از ملتی ما نیستن اینا همون لقای قلقا هستن یعنی زلو را بدروین همون کدامی تو که زپیساش داشته باشین اگر خواهین ما زپیساش اینا میپرتم یعنی که همین مسئله دویمو ما میشنویدم اما من زلو را گوش میکردم خیلی گوش میکردم یعنی همین مسئله را من میشنویدم و من چات که فهمیدگی بدم یس نمیدونستم منم در یک اویله خانه سیاست مدار تولد شده کلان شدگیم من درگ نیستم من میدونستم که عاقبت این کار نفرت یعنی که باشه نفرت تاجیک بالای قلق لقای لیش با می حکومت ما بگیریم یعنی یگان برنامه سیاسی که بگیم حکومت گیری نه به درجه فقط برنامه نفرت یک ملت دیگر را بالای یک ملت دیگر خیزوندن بود برای همه من راستی بگم که دیگر من مجبور شدم که باید میدرم راستش میگم من مجبور شدم که میدرم حاجت نبود دیگر خیلی خدا قفا میکشیدم عاقبت بگیم که اگر که یک کمبودی میشید اگر خدای نکنه یک سلاب یک طرف میشید یک چپشوی حکومت میشید تمام نفرت تاجیک بالای قلق لقای میغلطید دیدم تمام اینمی چیز بالای قلق لقای میغلطید یعنی اپوزیسیا وقتی که میبرویه تاجیک برای حکومت گرفتن بالای اقلیتی کم نستروید میکنه که اینا هستن اینا دشمنای ما هستن اینا تاجیک نیستن اینا از دینی ما نیستن ما دیگه دینه ما نمیدونم وقتی که میبروید دینی نستروید میکنه دینی این اپس نیست که این بسیار بمب وزمین است که اگر دینی نستروید کنی یکی بعضی دین هایی که بگیم که بعضی اعتقادها زیر بگیم که نفرت میمونه یعنی یک دودک عادی یک خلق عادی یک جوانای عادی اگر بدونه یک انسان دیگه دین داره اوی از دین ما نیست دشمن ما است میروند حمله میکنن همین پروپاگاندای دینی هم یعنی که نادرست استفاده برده میشوه از بس که چیز یعنی نفرت نستروید میکنه در دیگر دین ها یعنی این است یا که پروپاگاندای مذهبی هم این هم نادرست است بله همه این سیاسی است من دروغ نیستم یا همش میدونم که سیاسی است یعنی همین چیزو عیناً پروپاگاندای بگیم که خودی اقلیت های بسیار از بس که حکومت در دستشون است همه در دستشون است اما حتی که ما نام خودمون نوشتن در پاسپورتمون حق نداریم اما بگیم که یگان چیزی ریدگی خیچ میگیره در کونی بگیم اقلیتی کم میشه که و مردم هم میگه که اینا هستن یگان فکت دلیل اسناد یگان فکت دلیل اسناد
این چیزا ندارن، فقط نستروید میکنن. برای ما من راستی بگیم که خیلی گوش کرده بودم. برای ما وقتی اولین بار کنوبکای زیلو را جقیدم گفتم السلام علیکم برادرو، من از تاجیکستان هستم، فرزند تاجیکستان هستم، ملتم قلق است. یگان انسان اگر یگان مشکلی با قلق داشته باشه میتونه که من قطعش صحبت کنم. اولین صحبتی من در اومدن در اپوزیسیا همین بود. من مثل شما مثل دیگریات و من میدانستم که در سیاست ما هیچ کی هستیم نیکی برای نام لقای نام قلق اپوزیسیا استفاده نبره یا که دیگرش استفاده نبره که برای نمیدونم تجاوز کردن یا بعد از ریولوسیا نمیدونم بازم نفرت ها و بدبینی ها و غیره ها نشوه. من اینجا قدم در اومدم من قلق هستم و کوشش کردن یک دو تا ناتسیستا که مرا بیرون کنن. یکی منم خیرگی را گرفتم ایستادم گفتم بیست اینجا تو نام قلق استفاده برده استی، نام لقای استفاده برده استی، فردا ریولوسیا ده یعنی قیر قلق قیر لقای این مردمی بگیم نمیفهمیدگی توتا میکنه میمرورن یک دیگره. تو میفهمی تو چی میگوی در اینجا، تو میفهمی تو چی کار کرده ایستادی، تو میفهمی که آیندهش چی میشه و این کاری که دستگی. یعنی برای اونا مهم نبود کی استرادت میکنه کدام اقلیت که چی میشه و حالش. یعنی برای اونا مهم بود که همون نفرت بین اقلیت ها بخیزونانه حکومت ها بگیرن. وقت پرابلم اصلی در کجا بندرشه. میفهمی؟ برای همین من در اینجا بگیم که برآمدم و کوشش کردم که در هر یک سخنرانیم در من قلق میگفتگیم سببش که در اقلیت های بسیار یعنی تاجیک ها و دیگر اقلیت ها ما برسونیم که ای هموطن ما یک هستیم، ما در برتونیم، من در برتون هستم، گرچه اینه ببینید من همه کارا میکنم در برتون ایستادگی هستم، شما چی مشکلی داره؟ امام علی قلق است، اثبات که فکت بیار، دلیل بیار، اسناد بیار باشه هم بعد چطور کرده است. یعنی یک انسان میتونه از تنی کلی دیگر ملت جوابگو باشه. پس این خیل باشه میتونه که شما نمیدونم از پشت یک جنایتکار که در حق نمیدونم یک اقلیت کم جنایت کردگی است از پشتی او جوابگر باشه. نه نمیتونه این شده. خود انسان یا از پشت ما میتونه که اقلیت ما قلق بخیزه جوابگو باشه. نه، هر یک انسان در حد حرکت خودش جوابگو است و دیگرها هم. اگر که امام علی قلق می بود امروز نمیگرفت 500 تا کلخوز و سوخوز و نوحیه و دیه را بگیره نامش ایواز کنه، یعنی او کرانه میکرد. یعنی نمی اثبات است که این قلق بعد میبینه، یعنی این قلق اصلا قبول نداره و این یگان قلق هم نیست، این بیشتر نفرت داره در قلق است. بس که اگر هم ورسیه را بگیریم بگیم که پدرش شریف بابای شریف بگیم که یارا نگاه کدگی نیست، یعنی پدرش میگن. خب این اولین چیزی که برای قلق گفتن ژنتیک اکسپرتیز در کار است، خونی را و دینکای را باید بگیری و غیره در کار است که را ببروری بگویی که قلق است، بگیری با دینکای قلق مقایسه کنی بعد بگویی که قلق است. میفهمی؟ یا که نمیدونم رمضان رحیم زاده را یا که دیگریشه بعد او را بگیری بربراری که بگویی که نه لقای است. اما وقتی که اسناد نداری ملت بین یک دیگرش بگیم نستروید میکنی، این بسیار نادرست است. عاقبت این مینوس بازم همو نفرت، بازم همو جنگ، بازم همو بگیم که یعنی برای دیگه انسان فرق نداره، خون میریزه و اقلیت ها استرادت میکنه و غیره میکنه لیش به سر قدرت بیای یا نمیدونم حکومت بگیره. یعنی از نادانی مردم سوء استفاده میکنه در اینجا، از نادانی مردم سوء استفاده میکنه. برای همو اون انسانایی که او برادرهایی که مثال اون هموطنایی که مرا میشنون و دائما بگیم و دیگر انسانایی که هستن، هموطنای عزیزم، هر چیزی که میگن که سامنیه начало یعنی сомнение چی میشه با توجیکش بنویسین اینجا. یعنی اما میگن сомнение начало چی است؟
سرشوی بگیم اقرارشوی همون مسئله است. یعنی که هر یک چیزی را که شما سمنیواتسا میکنین او اقراری شما است، یعنی سرشوی اقرارشوی شما است. شبهه تشکر زیاد برادر عزیز. شبهه سرشوی اقرارشوی است، همون چیز ده، همون مسئله ده. هر چیزی را که تو شبهه داری او سرشوی اقراری است که اگر در جنگ قلغا هم اشتراک کرده باشن توجیکا او را گرفتن ابله و کردن، قشلاقای ما را کم از او قطعی میگشتن، شب روز از خونه بار میکردن، گودکا را بزوری امروز ابله و میکنن که از این بدتر کرده میگرفتن میبردن جنگ. این یگان جای پنهانی نداره. او وقتا کامرا نبود که ما سیومکو کنیم میوره که ببینین توجیکا چه خیلی میان خونه‌های ما را ابله و میکنن، جوانای ما را پدرای ما من در برنامه گفتگیم در پدوالا خواب میکردن، در کریشا در درون خسا خواب میکردن. برای چی؟ برای که شب و روز میومدن توجیکا ابله و میکردن. یعنی خطرشون بدن در راهنماییت تا قلق لقای نه که اکثریت توجیک بدن. یعنی پروگرام بگیم خیلی همون جنگ توجیکی بود، می اومدن بار میکردن میبردن. چقدر انسان را بار میکردن میبردن. یعنی او اختیاری رفته جنگ کردگی نیستن، در دست یراق گرفتگی نیستن. یا امروزه روسیه دا برده ایستادن، چی توجیکا و چی بگیم دیگر قومیت اقلیت ها را برده ایستادن. کدام هم اختیاری رفته ایستادن جنگ ده؟ نه، اینا را مجبوری میبرن. و همون وقت اگر قلق هم در جنگ باشه یا لقای هم در جنگ باشه او اختیاری رفتگی نیستن، او را مجبوری بردگی هستن. یا میره یا میکشاند. یعنی پدوگروزا گرفته بردگی هستن. جنگ ده که رفتی باید بزنی، دیگه علاج نداری، برای میزنن میکشاند. این طبیعت است. یعنی این چیز درست قبول کردن در بود. خدورامتی اکی مرم برده بودن، اومدن بزوری ابله و کردن بار کردن بردن. 17 ساله بود بردنش. 17 نیساورشنالیت نی بود. اومدن بردنش. که ما دادم بگیم و چند وای هم بگه دادم بگه داکمنتاش هم میبروره میگه این مایده است کی نگاه میکنه مزادگی نشره کرک است بارش که میگه قد ببین قد شایمه بلند است او پروس قد بلند بود باید خیلی هم جوانیش تا میگیم قد بلند بود گرفتن بردنش میفهمی نمیره برادرم هموطنی عزیزم از گوساله یگان فرق نداره ما همین برانا دا گفتنی هستم یک کوتاهک میگم این در خلق اصلی توجیک مدنیت توجیک مدنیت دار توجیک فرهنگ دار دخل نداره این هم خیلی گوسفندو هستن برانا ما در همین برانا گفتنی هستم محترم برانا ما قلق و اصلی تخصصی که ما قلقا اجدادی داریم مثل شما برانو را 1000 تا 5000 تاشه جمع کرده وانی کردگی هستیم و هم 5000 10000 مثل شما بران ما نگاه بین کردگی هستیم و گوش کردگی هست هر کدومیش که اخرینیت کردگی بران در روغن خودش بریان شدگی هست تکش تو یعنی گوسفند چرانی و شما بر این گوسفندا را می نویسن که هم تحقیر داشتم عقل ندارن اینا را من باعث یک گوسفند میدانم من شما وری گوسفندا را ما یک تا دو تاش و 5000 تا 4000 تاش یک تا دوانی کردگیم تکش تو شما 3-4 تا کی هستین در جمعون شما برای ما را یک مثل ما گوسفند هستین یعنی شما یگان قدر ندارین اینجا گپ در بین مردمی سالم تمدن دار و مدنیت دار رفته استوده است یعنی شما وری برانو یا طرف ترک بسنید خوبتر میشه برای که در پیش ما شخصا شما یک بران هستین یک گوسفند چون یک گوسفند ارزش داره یگان ارزش دیگه نداره یعنی امو کامنتاتورا را ما قراد میکنن که دویمای مو تا اینامی توجیک گپ میزنن اینامی لبوی چی میدونن خودشون همو بگیم اخور وازی نمیجا من گارانتی میتم شاید که نشیشتن 10 تا 15 تا 20 تا لقای قلق شیشتگی است نه که همونو کامنت نمیکنن و اونام اینمی بگیم که
баррано медроян ақорат мекунад. як бор ду бор яда ташаккурат карда буд. ман гуфтам ки ақорат наки ҷавоб наде. ин ки барран бошад ту даҳмарда ҳастӣ. агар ки там ранги ҳам барран шиданӣ бошӣ пас бидро дига ақорат бинавис. вазифаи ту аҷдоди ту чӯпон аст. ино гӯсфанд ҳастани тари менавистагиҳо. инро бояд ту чӯпонӣ кунӣ. барои ҳамон дӯстои азизам ин бояд бигем ки ҳамон минусҳое ки мо аз ҳамон аввал гуфтам ку яъне минусҳое ки дорем, яъне ноид кардан ва ридагии худа дар куни як каси дига шакидан ва ғайра ва ғайра ва ғайра. торих мегӯен, тамаддун мегӯен, ҳудуд мегӯен. бироро нашава бара факта биёр дорӣ. биёр ма дабартам тарҷума кардан, ислоҳ кардан, ба забони узбекиш мегӯй, ба забони қазоқиш мегӯй, ба забони любой забон қатӣ ма ура бигем тарҷума мекунем. урусӣ мегӯй, гугл аст ҳозир. тарҷума мекунем, мехонем ва аснод меорем. биё ма ёрдам битам. биё биброр. чаро нест? Нест. мо наметонем як китоб да такя кунем бигем ки мо да бобоҷон ғафур навиштагӣ буд ё ки намедонем як шоҳнома дорем, як чизи дигар дорем. мо дар ҳамин такя мекунем ҳамҷо чизе навишта боша. барои тариха исбот кардан на камтарин 10 та манба дар кор аст. 10 та манба. камтарин манба 10 та бояд боша. баъду чиза бигем ки исбот кунем. мо наметонем ба як манба ё ба 2 манба бигем ки зур бизанем бестем ки дар фалон ҷо омадагӣ аст, дар фалон ҷо омадагӣ аст, инами аймо аст, значит бас аст. Не, ҳар инсон ҳар хел менависад. оддитарин чиз ман мегӯям ки як таърихи қалғора агар синни солоша просто бигирӣ векоша ҳамон шоҳое ки зиндагӣ кардагӣ ҳастанд, ҳамон царство бигем ҳамон бибинем бовар кунем ку ҳар торихнавиш ҳар сол навиштагӣ аст. даже 100 солаҳо фарқ мекардагӣ навиштагӣ аст. мефаҳмед? 100 солаҳо фарқ мекардагӣ навиштагӣ аст. як аср. яке ҷода 800 чандум сол аст, яке ҷода 900 чилум сол. 840 940 100 сол аз байн фарқ карда истодааст. мефаҳмед? яке ҷода мега ки қалғо бо китайҳо буданд, яке ҷода мега ки қалғо бетараф буданд, яке ҷода мега қалғо бо мусулмонҳо буданд. яке ҷода мега ки қалғоро умуман договориться кардан, қалғо ставка мондан ки пули зиёд мета, яъне ки долияи зиёд мета, пиштиша мегирем. як ҷода мега ки мусулмонҳо дигар охир да зур омаданда розӣ шидан ки фалон қадар бигем долия биспоран қалғода ки бия ёрдам кунад. яке ҷода мега қатъи хитоиҳо буданд, хитоиҳо ҳам қадар шолке медоданд ки қалғо ниёз ба бигем ки чиёд надошт. яъне садҳо вариантҳо ҳастанд. садҳо вариант. мефаҳмед? аз ҳамин 100 вариант баъд меои бигем ки ҳамон чандта бад аст, чандта хуб аст. чандта ин тараф мега, чандта ин тараф мега. миёнаша мегирӣ. хулоса мебирорӣ. ақл дорӣ. пеш аз инра хулосаша бировардан мегарди 50 сол 70 соли дигар қафо тариха мебинӣ. яъне то ҳамин вақта чӣ шидагӣ аст? бадии мебинӣ 50 соли дигар. чӣ шид бадии? яъне аз инҷа хулосаҳо мебирояд. як одам гуфт, значит ӯ точно гуфт, гуфтагӣ маънора надорад. ва тамоми таърихҳо баъд аз во навишта шидагӣ ҳастанд. ва время во нест. ҳамчунон таърихи исломам, ҳамчунон ҳадиси исломам баъд аз бигем ки гузаштани пайғамбар навишта шидагӣ аст. барои чӣ мегӯянд ки ҳадиси саҳеҳ носаҳеҳ, яъне дурустҳош аст ва нодурустҳош аст. инро бояд тоза кард. خدی پیغمبر بودن در این حدیث ها نوشتگی نیست گفتگیش که بگویی که نه اینم توچ نه اینم بگن درباره پیغمبر چشتگی بود نوشتگی بود. یعنی همین چیزا رو ما میگم که هموطن عزیز اینا رو ما سرتیرافکا کردن یاد بگیریم. میفهمی؟ بعد 50 سال 100 سال بعد 150 سال بعد این چیزا نوشته شدگی است. جنگ طلس 300 سال بعد نوشته شدگی است. جنگ طلس تاریخش 300 سال بعد نوشته شدگی است. قریب 3 عصر از بین گذشتگی است. بعضی جاها 100 سال بعد نوشته شدگی است. بعضی جاها 150 سال، بعضی جاها بگیم 70 80 سال بعد نوشته شدگی است. یعنی توچ نوشتگی نیست. برای همون گوناگون اختلافات است. و هیچ که گارانتی دادن نمیتونه اینجا چی بود. اما ما پروستا
چهار طرف هم میبینیم نیترال نیرا میگیریم میبروریم که مسئله چیش دیگه است. او چیزی که بعدی او قصه نوشته شدگی است او در یگان انسان مهر زده نمیتونه که اینه اساس داره. تمام. میفهمین؟ اینه اساس داره گفتم مهر زده نمیتونه. یا که نمیدونم من اصلا برای مرا ابوعلی ابن سینا برای مرا نه تنها بگی ملتش تاجیک است، بله ملتش به نهایت فارس است، اصلا تاجیک هم نیست، فارس است. تاجیک یک شاخه فارس است، پارس مثال میگیریم اینو به شاخه تقسیم میشه. شخصا برای مرا ابوعلی ابن سینا بگیم که بابای همه مردمی ازیه است. سمرقند بخارا این مادری ازیه هست، پدر مادر ازیه هست، یعنی که سرزمین سمرقند بخارا. برای که اکثر قصه تاریخ چی است، ترک باشه چی است، فارس باشه چی است، دیگر کیتایا، حتی که قصه های کیتایا هستند. شما نمیدونید چقدر در سمرقند بخارا بگیم که دیناست کیتایا قصه ها دارن، یعنی گرفتگی، چیکارو کردگی، پراوید کردگی، آدم خچه موندگی. یعنی کیتایا هم آزاد میبروین میتونن بگن که سمرقند بخارا از ما است. برای китайо ҳамун лави дайро шолкови пут гарини важни точка буд, барои ки таварабаро диё череза метабуд, океан қати раҳ набуд. ҳамаи ҷада китайо влияне доштанд, ҳамаи ҷора бигем ки таърихи аксари китай ҳам дар ҳамун династу дар ҳамин ҷа вобастагӣ дорад. баъд ҳам ҳақ доранд бибироянд бигӯянд ки самарқанд бухоро аз мо аст. мебахшӣ бародари азизам, ҳамин чизоро бояд мо дуруст, ҳамин таърих барои инсон бояд ибрат боша, на нафрат, ибрат боша. мефаҳмед? агар гарчанд як каси дигар хато кардаиста боша, уна бояд дар баҳс бояд бикашӣ, дискуссия бикашӣ ва биёрем. ва имрӯз он коре ки ӯзбекистон карда истодааст, аз нигоҳи ман инам як иштибоҳ аст. чаро? барои он ки масъалаи синора ҳеҷ вақт яктарафа ҳал карда намешавад. сино дар давлати қаллиғо қарахониҳо таваллуд шидаги аст. ӯзбек ном баъди қаллиғо баромадаги аст, яъне аз ҳамун патонкаиҳо. тоҷик ном абуали ибн сино форс буд, тоҷик ном баъди бигем ки абуали ибн сино баъд баромадаги аст. яъне ӯ асрҳо номи тоҷик гуфтани ном ё ӯзбек гуфтани ном набуд, яъне қаллиғо буданд, қарахониҳо форсо буданд. дар асл бояд баҳса туғри биёрад ва масъалаи навиштани сино, масъалаи навиштани намедонам баъзе чизо савмесна бояд кор кунанд, савмесна. ва барои савмесна кор кардан мо имрӯз надорем ҳамун центр учёни лаборатория, центр наука, мо ҳамин чиза дар тоҷикистон надорем, финансировад намешавад. агар дар дафтар, дар коғаз, дар ягон ҷо ном навиштагӣ бошаям, ин чизо финансировад намешавад ки бигем ки ҳамун наукаи мо бихеза кор кунад, таърихи мо бихеза кор кунад ва бигем ки ҳамкорӣ кунанд. ӯзбекистон, қазоқистон, қирғизистон, туркманистон, таърихҳои ино ҳамашон печида ҳастанд ва бишинанд сари масъала биёранд, ҳамира ҳалли масъалаша бинависанд карда ки аз мо аст. ин даям яъне ки китоб дуруст чоп шавад, тоҷик ҳам бихона нафрат ба ӯзбек пайдо нашавад, ӯзбек ҳам ки хон нафрат ба тоҷик пайдо нашавад. ин нигоҳи ман аст. хоб нигоҳи шумо аст. ҳамватани азизам, вақте ки мо надорем наука спонсорӣ намешавад, айб аз мо аст. мо надорем таърих, наука нест, айби мо аст. тоҷикистон ва ӯзбекистон наука дора, қазоқистон дора, спонсорӣ мешавад, лабораторияҳо дорад, бигем пул ҷудо мешавад барои сохтани ҳамон, бигем ки таърихи худаш аниқ карданаш пули калон маблағ ҷидо мешавад. ӯ учёниҳо дора, маладои учёниҳо. ман баъзан ҳолат мебинам ора учёниҳоша, ҷавонтарин учёниҳо дора, ҷавонтарин ки 28 сол 29 сол дора, ҷавон учёни аст. ӯро аз чандсолагиш тайёр кардан, ӯро аз мактаб тайёр кардан, дар таърих ҷалб кардан, ӯро бурдан, амрикоро хонондан, хитоя хонондан, аврупоро хонондан. маладои учёниҳош ку ба
سه چهار زبان هم فرس حرف میزنه، میگه میخونه کتابو را میاره ترجمه میکنه. ما چی داریم؟ ما چی داریم؟ مردم تاجیک چیکار کردیم؟ برای چی ما همه وقت دوی میگم حداقل یک جبر توزه نکردیم؟ امروز مردم ها رو زده رفته است. کجا رسه با اوچانی های ما؟ چیکار کردیم؟ ما فقط یک تاجیکی میخونیم. یک جوان بیچاره کمتر تاریخ تاجیک خونده است از همین کتابای تاجیکی، او دیگر کتاب خونده نمیتونه. یک 4 تا روسی خونده است، 4 تا تاجیکی. او را منبع خیتای، منبع دیگر دولت و منبع اروپا، منبع هندوستان خونده نمیتونه. او میفهمین؟ و پرابلم ما در کجا است؟ این سوال باید در حکومتاتون باید داده شود. باید در حکومت چرا اسپانسری نمیشود؟ چی با ما امروز آزی اومدن در بالای آش رزبار دارن، آش تاجیکی است، آش ازبکی. اول کی پیدا کردیره؟ در بالای قند اومدن، انا ما تاجیکا قند از ما بدست. بسم الله. یک جوان قرقیز است، او هم بگیم که چی است؟ همون تاریخ SSSR قطعی کلان شده است. منبع از همون بگیم که SSSR همون منبع بگیم ترکی میگیره. خب از همونجا میگیره. فرض کرده اینه بیاگیرم اولین بار قند فارسا اختراع کرد. چی مشکلی داره؟ باید معنای را داره که دیگر ازبک و روس قند نخوره. چرا امروز ما در قند اختراع نمیکنیم؟ امروز شکرزوادی کلان در قرقیزستان قرار داره، در قزاقستان قرار داره. چرا امروز در پاکستان قرار داره؟ چرا در هندوستان قرار داره؟ چرا ما تاجیکستان نداریم امروز قند نمیبراریم؟ چرا ما زوادای یا را نداریم که قند را ببراریم؟ چرا ما در افغانستان نداریم زوادی قند؟ چرا ما نداریم؟ بله اختراعگرش هستیم، اما دوام دهندش نیست. آش اول از فارسا بوده است، باش از فارسا. این معنی را داره ما آش نخوریم دیگر؟ ما یا که هر باری آش خوردگی ما داره بسم الله ای آش فارسا است، آش قلقان نیست گفته بخوریم. همین خیلی است. امروز مردم دتوا بگیم که توپایش در رفتگی است که فقط نامو از ما اختراع کردگیم گفتگی گپ باید در ما باشه. فرض دنیا را شما اختراع کردیم تمام. اما امروز حالتون چی است؟ امروز حال ما و شما در کجا است؟ امروز ما در اوقات هم قفا موندیم. امروز یک توریست تاجیکستان بیا اوقاتی با مزه خوردن نمیتونه. امروز ما نیاز پیدا کردیم که رستوران برک بکشیم، نه رستوران یک تاجیکی مول اوقات خوراک تاجیکی باشه، باید رستوران ترکی باشه. امروز نمیرید رستوران در تاجیکستان بگیم خارجی است. ما نداریم چیزی. یا مکدونالدز است که جا آوردیم، یا برگر است که جا آوردیم. چی ما اختراع کردیم امروز؟ میفهمی نمیره؟ چی ما داریم در وطن؟ چرا ما ولاجید نمیکنیم در برای که جهان در پاور تیار کنیم بگیریم بیاریم؟ چرا ما در کوخنی ما ولاجید نمیکنیم؟ چرا ما در بگیم تمدن ما ولاجید نمیکنیم؟ چرا ما در تاریخ ما نوک ما ولاجید نمیکنیم؟ چرا؟ گفتنی سوال در خطام بتین هموطنای عزیز. اینجا گناهگار گفتم فلانی قلق بده، این لقای بده، اینه نمی بد مزور میشیدم و اونه نمی بد زور میشیدم. خوندن کتاب از دست نه قلق گرفته است نه لقای گرفته است. چرا تی قدر بی سوادی؟ سوال بته. چرا تی کتاب نمیخونی؟ چرا روز درست در تیک تاک کون تماشا میکنی، سینه تماشا میکنی؟ چرا تی کتاب نمیخونی؟ ایرم از دستت قلق گرفته است. میفهمی؟ این مشکلی ها را باید حل کرد. هموطنم این مشکلی ها را، چه موضوعی که فقط تمام مینوس خطه عیب، یک انسان باید عیب داشته باشه، گناهگار بکوی، این اشتباهی بزرگ است. سلامت سربلند خانه آباد باشین هموطنای عزیزم. امیدوارم که کمی از مینوس ها صحبت کردیم و فکر کنم که فایده داشته باشه برای هموطنای عزیزم. باقی هم کلمه زیبای فارسی پارسی تاجیکی پدرود تو با درودهای دیگر.